بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ اللہ رب العالمین شکر و حمد و ثناء چہ بعد اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی مئے شمئے اے علم راہا کہ ما کائیں اور ادا بیان کنیں، گوش داریں، اللہ تعالی قبول بکنات اور اشی اجراں مزاں مارا بدیات اور اللہ تعالی مارا فہم بدیات دین اسلام صحیح۔ ہنچو کہ پیسرا ما عرض کتا سیرت بابت اور خاصتاً اے دورہ کہ ہستیں آ ام المؤمنین، ہرچی کہ ہستاں مومنانی مات، آہانی بابت ذکر بیاگا ایں۔ تو پیسرا بی بی خدیجہ، بی بی سودہ اور بی بی عائشہ رضی اللہ عنہن جمیعاً، آہانی بابت مختصراً گپ بیت۔ تو چونکہ وہد کمی ایں، مختصراً سیرتاں کم کم ما لہتے زیریں، ہمینچو کہ مئے بنیادی چیز ذہنا بیاینت۔ تو مرچیگیں انشاءاللہ درس آ سے امہات المؤمنین آں۔ آنی توکا اولی آ حفصہ رضی اللہ عنہا۔ حفصہ اولی اور بی بی عائشہ چہ بعد کہ واجہ سانگ کو آ بی بی حفصہ رضی اللہ عنہا۔ حفصہ کئے؟ حفصہ بنت امیر المؤمنین ابی حفص عمر بن الخطاب رضی اللہ عنہ۔ اور ایوں قریش چہ تعلق داری اور بن پیرکا چہ نبی صلی اللہ علیہ وسلم ہور بیتگوں۔ تو حفصہ کئی چکے؟ امیر المؤمنین عمر بن خطاب۔ امیر المؤمنین ای لقب ای اولی برا کیا پر بیت؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ پیسرا ابو بکر رضی اللہ تعالی عنہ، اگرچہ آ امیر المؤمنین آ اولی خلیفہ ایں، دومی خلیفہ کئے؟ عمر رضی اللہ عنہ۔ بلے اودا ابو بکر رضی اللہ تعالی عنہ دورا آ گوشتہ خلیفہ، خلیفہ، خلیفۃ الرسول صلی اللہ علیہ وسلم۔ عمر رضی اللہ تعالی عنہ باب وقتے کہ آ دست سر بیعت بی، گڑا آئی چہ لقب اسے امیر المؤمنین، امیر المؤمنین۔ پرچہ نی اگاں بگوشاں کہ پدا نی خلیفہ، خلیفۃ الرسول و صدیق اکبر آ، نی چونکہ آ صدیق اکبر خلیفہ پد رندا، تو یا کہ نبی صلی اللہ علیہ وسلم خلیفہ اگاں گوشت تو دراج بی خلیفہ تو خلیفۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چمو واسطہ چمدا چہ امیر المؤمنین عمر رضی اللہ تعالی عنہ اولی مردمیں کہ آئی لقب بیت مسلمانانی تہا۔ اور ما شو زانیں کہ آ دومی خلیفہ ایں۔ اور یہ چیزاں ہوں زانیں کہ عشرہ مبشرین بالجنہ، یعنی ہما کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہانی نام گپتگ و گوشتگ کہ شما جنتی ہے، یہ جنتی ہے، یعنی دنیا تہا آہاں نام گپتگ اور جنت خوشخبری داتگ۔ چم واسطہ نی میت یکے کہ مئے پدا عقیدہ خراب بکن، کشی کہ عمر و ابو بکر نعوذ باللہ چو بیتگاں۔ واجہ وقتے کہ بشارت دا آنی خلاص۔ واجہ حدیث کہ موجود آں، بشارت رسے جنت ہے، نی خلاص، نی ہر کس ہر ڈول بگوشی، ما گوشاں شما دروگاں۔ دروگاں۔ پرچے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ وحی چہ گپ جن اور اللہ نبی گپ راست آں۔ تو بی بی حفصہ رضی اللہ عنہا واجہ عمر رضی اللہ تعالی عنہ چکے۔ مات نام زینب ہے، زینب بنت مظعون، زینب بنت مظعون۔ تو مظعون خاندان، اے ہما خاندان ہیں کہ اے درست سکیں عبادت گزار بیتگاں۔ اور اے ہما خاندان ہیں کہ اے درست مسلمان بیتگاں۔ اے خاندان، اے لوگ مردم، ہرچی کہ مظعون اولاد آں، مثلاً زینب ہیں، یکے ہمشیں کہ بی بی مات ہیں، اور ہمیں پیما عثمان بن مظعون، ہمیں پیما سائب بن مظعون، قدامہ بن مظعون، عبداللہ بن مظعون، اے درست، اے درو چما اولی مسلماناں، چا اولی سابقیناں، ہما مسلماناں۔ اور اے ہما کہ اشاں ہجرت کتا، اولی ہجرت حبشہ نیمگا، حبشہ، اثیوپیا۔ اور پدا اے ہما خاندان ہیں کہ اے کہ نام گپتا، اے بدرا ہوں گوں بیتگا۔ تو اے بلاہیں اشانی، یعنی فضیلت اے خاندان ہے۔ اور اے ہمیں خاندان ہے کہ وقتے کہ ہجرت کو مکہ چہ مدینہ شتا مسلمان، تو اشانی لوگ درو بند بیتا، خالی بیتا۔ یعنی درو مسلمان تا، درو مسلمان تا، درستاں لوگ تی جاگہ تی درو یلا کتا۔ اے دگرانی نہ، لہتی مسلمان بیتگاں، لہتی مات مسلمان، لہتی پت مسلمان نہ بیتگاں، لہتی برات، لوگ بند نہ بیتگانی۔ بلے اے خاندان، مظعون خاندان، بی بی حفصہ مات خاندان، اے کہ استیں اشانی لوگ ہجرتا چہ بعد بند بیت۔ بی بی حفصہ برات عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ معروف ہیں، ہما صحابی ہیں کہ آ مکثرین ہیں۔ بی بی حفصہ واجہ سیر کو جنین چکے جنوزامیا؟ جنوزامیا۔ چطور زانے؟ ما زانیں کہ ہمے وڑا کہ واجہ یک لوگی بیتا کہ آ جی ہاں۔ جنین زاگی۔ جی ہاں۔ یعنی یہ قاعدہ قانون نے شما یاد کو کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی تہا جنین چک صرف یکی بیتا اور آ بی بی عائشہ۔ نی ہر کسی اگر شما جست بی، نی شما یہ قاعدہ کہ یاد کو خلاص، نی فوراً شما گوشتے کہ جنوزامی بیتا۔ تو اولی کہ سانگ کہ کتگا بی بی حفصہ آ خنیس بن حذافہ السہمی رضی اللہ عنہ۔ خنیس ہما صحابی ہیں، صحابی۔ اور یہ مسلمان بی السابقین الاولین، اولی سابقین کہ اللہ تعالی آہنی قرآن مجید صفت بیان کتا، والسابقون الاولون من المہاجرین والانصار۔ تو یہ ہما سابقین آنی توکا گوننگو اور ہجرت حبشہ ہوں کتا۔ وقتی کہ پدا اتک بدر جنگا ہوں گون بیتگ، بدری صحابی، بدر جنگا ہوں گون بیتگ خنیس رضی اللہ عنہ۔ پدا بعضی گوشن کہ احدا گون بیتگ اور بعضی گوشن کہ بدر میدانا ٹپی بیت۔ پدا ہمیں ٹپانی توکا ٹپی وش نہ بیتا، وفات بیت۔ تو بی بی حفصہ رضی اللہ عنہا سک پریشان بیت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم پدا آئی گوما سانگ کو۔ بلے چاہیے چہ پیسر عمر رضی اللہ تعالی عنہ پتا، بی بی حفصہ پتا، بی بی حفصہ گپ کئی کرا بو؟ عثمان رضی اللہ تعالی عنہ کہ عثمان، منی چک حفصہ ہستیں، اگن تو دلمانگ سیر کنے، گڑا حفصہ وت پیش کو عمر رضی اللہ تعالی عنہ۔ عثمان رضی اللہ تعالی عنہ جواب نہ دات، بلکہ آئی جواب دا، گوشی کہ ما انی سانگ نہ کناں۔ پدا عمر رضی اللہ تعالی عنہ ابو بکر ءَ برت، وت پیش کت، وت گپ جا گو۔ تو ابو بکر رضی اللہ تعالی عنہ خاموش بی، ہچ نہ گوشت، ہچ نہ گوشت۔ چیزے روچ گوست، پدا عمر رضی اللہ تعالی عنہ پریشان بی کہ ابو بکر ءَ منا ہچ جواب نہ دا۔ ابو بکر خاموش بی، جواب نہ دا۔ چیزے وہدا بعد پدا نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپ کہ ہستیں آرگ بی، واجہ عمر رضی اللہ تعالی عنہ واجہ ہمشی قبول کو۔ تو ابو بکر ءَ گوا کہ پدا دیت عمر، گوشی کہ من چمو واسطہ ترا جواب نہ داتا کہ من چارتا کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ناما گرگا ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم نام گپتا یک برے، من نہ لوٹاں کہ واجہ رازا شنگ بکناں۔ من چارتا واجہ وتی ڈولا پدا گپا جان، چمو واسطہ من ترا جواب نہ داتا و ہچ نہ گوشتا۔ چمو واسطہ۔ تو عمر رضی اللہ تعالی عنہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوما بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ سانگ بیت۔ اور یہ ہما صحابیہ ہیں، عظیم ہیں، کہ یہ عظیم خاندان اچ تعلق داری۔ اور صحیفہ قرآن مجید حفاظت کنوک آئی ءَ گوشاں۔ صحیفہ قرآن مجید مصحف حفاظت کنوک۔ آ چطور؟ ہمے ڈولا کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ وقتی کہ صحابہ کرام بازیں جنگ شہید بیتا، عمر رضی اللہ تعالی عنہ مشورہ دا کہ نی مردم شہید بیگا، صحابہ کرام قرآن مجید آ ڈولا نبشتہ نہ، کامل یک جاگہ نبشتہ نہ، ہر یکے وتی ڈولا نبشتہ کتگا اور بازیں صحابیاں ہنچو حفظ کتگا، یاد کتگا۔ نبی صلی اللہ علیہ وسلم بلکہ شروع قرآن مجید نبشتہ کنگ منع کت تاکہ صحابہ کرام شیا یاد بکنن۔ صحابہ کرام حفظ کتا، یاد کتا، یعنی واجہ گوشتگوں آ ونتا اور دلا چہ یادش کتا۔ پدا وقتی کہ صحابہ کرام شہید بیتاں جنگانی توکا، ابو بکر رضی اللہ تعالی عنہ حضرت عمر مشورہ گوما حکم دا زید رضی اللہ تعالی عنہ، زید بن ثابت کہ نبی صلی اللہ علیہ وسلم کاتب وحی بیتا، حکم دا کہ قرآن مجیدانی جمع بکنے۔ گڑا قرآن مجید یک جاگہ جمع کو۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ چہ بعد حضرت عمر کرا بیت ہمیں مصحف یک نسخہ۔ اور پر حضرت عمر رضی اللہ تعالی عنہ وقت کہ آ شہید کنگ بی، گڑا بی بی حفصہ کرا۔ اے یعنی قرآن مجید حفاظت کنوک و سنبھالوک، یعنی الجامعۃ للکتاب رضی اللہ عنہا، بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کرا۔ پدا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دورا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لوٹائینت اور بی بی حفصہ چہ کرا اور پدا چار نسخہ کت۔ چار نسخہ پدا ملکانی توکا بہر کتا۔ اور چونکہ قرآن مجید بازیں قریش لغت، یعنی باز لغتا نازل عربی ہے، بلے ہر یک کے لہجات، لغات مختلف ہیں۔ تو ہر یک کے مثلاً یک قرات ای ڈول وانگ بی، یک لہجہ ای ڈول وانگ بی، گڑا عثمان رضی اللہ تعالی عنہ یکیں لہجہ سرا سجیں صحابی جمع کتا اور ہمیں مصحفی نبشتہ کو اور دنیا شنگ کو۔ پدا ہمیں مصحف بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کرا موجود ہے۔ بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا ہما صحابی ہیں کہ آئی تعریف جبریل امین کت۔ آ ای ڈولا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک بری بی بی حفصہ طلاق دا۔ بعضی روایت ہستن کہ طلاق ارادہ کو، بلے بعضی روایت ہستن کہ طلاق دات، سون داتا۔ عمر رضی اللہ تعالی عنہ سک پریشان بیت اور بی بی حفصہ ہوں پریشان بیت۔ جبریل امین، سنن ابو داود حدیث ہیں، اتک، اللہ تعالی حکم دا کہ جبریل تو برو، واجہ بگوش کہ پدا رجوع بکا، پدا رجوع بکا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا رجوع کت اور جبریل گوشت، انہا صوامۃ قوامہ، سکیں روچگ داریں جنین بی بی حفصہ، سکیں قیام کنوکیں، تہجد وانوکیں، قوامہ، یعنی سکیں تہجد وانوکیں بی بی حفصہ، وہی زوجتک فی الجنہ، اور جنتا تئی اے جنین ہے۔ جنتا تئی جنین ہے۔ وقتے کہ نبی صلی اللہ علیہ وسلم پدا رجوع کو، پدا نبی صلی اللہ علیہ وسلم رجوع کو۔ تو اے حدیث چہ بی بی حفصہ فضیلت معلوم بیت کہ آ سکیں روچگ داریا، انچو کہ جبریل امین آئی تعریف کو، سکیں قیام کنوکی ات، اور آئی فضیلت ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہم آ پدا جنین آدم ہیں، یعنی آخرت۔ تو اے عظیم صحابی ہے، روایت نبی صلی اللہ علیہ وسلم احادیثانی بیان کنوک، یعنی روایت کنوک، 60 حدیث روایت کنوک، 60 حدیث واجہ نبی صلی اللہ علیہ وسلم چہ روایت کا۔ آئی مستریں شرف و فضیلت ہمشے کہ آ مئے مومنانی مات ہیں، اور مستریں شرف یکے ہمشے کہ آ نبی صلی اللہ علیہ وسلم لوگیان ہیں، اور آئی توصیف و تعریف جبریل امین کو کہ صوامۃ قوامہ، اور آئی بابت جبریل امین ات کہ آئی تو رجوع بکا اے نبی صلی اللہ علیہ وسلم۔ اور پدا ہما خاندان تعلق داری کہ عشرہ مبشرین آئی عمر رضی اللہ تعالی عنہ واجہ پتیں۔ اور ہمیں پیما آئی خاندان مات نیمگا ہوں عظیم ہے، یعنی خاندانی بیتے۔ تو ای مختصراً بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کہ ہستے وفاتی ہما سالا بیت، مورخین نبشتہ کتا 41، 41 ہجریہ۔ یعنی ہما سالیں کہ حسن رضی اللہ تعالی عنہ گوں واجہ معاویہ صلاح کا اور حکومتیا واجہ معاویہ رضی اللہ تعالی عنہ عام الجماعہ، یعنی تمام مسلمان یک جاگہ بتاں، یک امیر تحتا معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اور بعضی گوشاں کہ سال یا بعد وفات بیتا، بعضی گوشاں ہمیں سال وفات بیتا۔ اللہ تعالی درستاں چہ راضی بات۔ دومی، اے موضوع مرچی دومی جنی آدم، بی بی زینب بنت خزیمہ ابن الحارث رضی اللہ تعالی عنہا۔ بی بی زینب واجہ لوگی دو بیتگاں زینب ناما۔ تو آئی انشاءاللہ دیما بیان کیتے۔ تو ای زینب بنت خزیمہ رضی اللہ عنہا۔ زینب بنت خزیمہ، مات نام آئیے ہند بنت عوف بن الحارث۔ چہ قحطانہ تعلق داری، حمیری خاندان قحطانہ۔ تو بی بی زینب خزیمہ رضی اللہ تعالی، خزیمہ بنت خزیمہ، قریش خاندان ہے، قریش خاندان ہے۔ اور چما یعنی امہات المومنین قریش تعلق داری۔ ماتی نام ہند ہے، ہند بنت عوف۔ اور یہ ہند، یہ یعنی عربانی توکا، یعنی خوش نصیب ترین جنین آدم۔ چتو کہ ایشی جنین چک ما شو بچارے وقتے کہ اے دگراں، یکے ہمشی کہ واجہ لوگی ہے اور دومی واجہ عباس لوگی۔ یعنی چکاں چہ یکے واجہ عباس رضی اللہ تعالی عنہ لوگی ہیں کہ واجہ ناکو ہیں۔ سیمی جنین چک یکے اے لبابہ ہیں، لبابہ صغرا یا گوشاں خالد بن ولید رضی اللہ تعالی عنہ مات ہیں۔ خالد بن ولید مات ہیں۔ اور ہمیں پیما یک جنین چکے ایشی اسماء رضی اللہ عنہ کہ آ جعفر رضی اللہ تعالی عنہ لوگی، جعفر رضی اللہ تعالی عنہ لوگی، جعفر بن ابی طالب، علی رضی اللہ تعالی عنہ برات ہیں۔ پدا چا جعفر چہ بعد ابو بکر رضی اللہ تعالی عنہ سانگ کو۔ آ کہ وقت شہید کنگ بی، ابو بکر رضی اللہ تعالی عنہ ہمیں جنین آدم بی بی اسماء سانگ کو۔ اور چائی چہ بعد پدا علی رضی اللہ تعالی عنہ سانگ کو۔ یعنی خوش نصیب جنین آدم کہ ایشی اے عظیم مردم اے ہستیں ادرو آئیے زامات۔ یک جنین چکے آئی نام سلمہ، آ ہوں حمزہ رضی اللہ تعالی عنہ لوگی۔ حمزہ واجہ ناکو ہیں۔ تو یکے و آ ہمشی کہ زینب، بی بی زینب رضی اللہ عنہا۔ دگی یکے بی بی میمونہ رضی اللہ عنہا۔ آ کئی لوگی؟ بی بی میمونہ ہم پدا واجہ لوگی رضی اللہ عنہا۔ یعنی دوئیں گوہار واجہ سانگ کتگاں، یکی پیسرا اور یکی رندا کہ آئی انشاءاللہ ذکر کیتے۔ تو یہ ہند، یہ ہما جنین آدم ہیں کہ ایشی جنین چک یہ عظیم مردمانی لوگا بیتگاں۔ ام المساکین بی بی لقب ہیں۔ ام المساکین، ام المساکین یعنی مسکینانی مات۔ چی واسطہ مسکینانی مات ہیں؟ پرچی کہ سک باز مسکین و غریب بزگ ہرچی کہ بیتگاں آہانی خیالداری کتا، آئی سر یعنی باز خرچ کتا اور صدقہ و خیرات آہانی خیالداری کتا، مشہور بیتا ام المساکین۔ ام المساکین آئی ای خیرات ہے و نیک عملان وجہ چہ آئی لقب بیت۔ بی بی زینب رضی اللہ تعالی عنہا آیا جنوزامے جنین چکے آ واجہ گپت؟ پدا ہما سوال ہے۔ جنوزامے۔ تو اولی مردین آئی سانگ کئی گوما کتگا؟ تاریخ مختلف روایت بیان کنا علماء۔ اکشاں اولی سانگ آئی طفیل، طفیل ابن حارث۔ چاہیے چہ بعد پدا کہ استیں وقتی کہ آ وفات بی گڑا عبداللہ ابن جحش، عبداللہ ابن جحش رضی اللہ تعالی عنہ لوگا ہے۔ تو عبداللہ جحش وفاتی چہ بعد، آئی شہادت چہ بعد نے پدا نبی صلی اللہ علیہ وسلم سانگ کو۔ تو ام المساکین، اے ہم عظیم جنین آدمی ہے۔ بی بی حفصہ چہ بعد آئیے سانگ بی بی زینب، بی بی زینب بیت۔ ما شو بچارے نبی صلی اللہ علیہ وسلم سانگاں کہ واجہ سانگانی حکمت کہ ادا بی بی زینب ہم مردین آدم اول آ سانگ وفات بیتا، اولی کہ است عبداللہ بن جحش، آخری کہ است۔ تو ادا ہم نبی صلی اللہ علیہ وسلم تاکہ آہن تسلی بی، تاکہ آہانی ہما پریشانی دیر بیایاں، تو واجہ چمو واسطہ یہ سانگ کتگ۔ ہمیں پہ بی بی حفصہ ء بچاریں، آہوں ہمیں ڈولا۔ یعنی یہ شرف اور مقام یک مومن ء برسی، مسلمان ء برسی، چی چد مستریں شرف چی ہستیں۔ اور ہمیں پہ بی بی سودہ رضی اللہ تعالی عنہا واجہ سانگ کو ہمیں ڈولا۔ تو واجہ سانگانی حکمت ہمیں ڈول بیتا کہ صحابی آ تسلی داتگاں تاکہ آہانی خاندان تسلی باں، پرچی کہ مردین وفات بیتگاں یا کہ جنگ بیتگاں اسلام دین واسطہ۔ تو اے عظیم مقصد بیتگاں نبی صلی اللہ علیہ وسلم آنی سیر گوما۔ بی بی زینب رضی اللہ تعالی عنہا واجہ گوما دیرا آئی زندگی پش نہ کپت۔ تو علماء گوشن کہ 2 ماہ یا کہ 3 ماہ، 2 ماہ یا کہ 3 ماہ پدا ہمشی بی بی زینب رضی اللہ تعالی عنہ سنہ 4 ہجریہ وفات بی اور بقیع قبرستانہ دفن کنگ بی۔ بی بی زینب یعنی ہما جنین آدم واجہ ہے کہ واجہ زندگی وفات بیتا۔ اور دگہ کئے واجہ زندگی وفات بیتا؟ بی بی خدیجہ۔ یعنی یہ دوئیں جنین آدم واجہ زندگی وفات بیتا۔ اور بی بی شرف زینب ہمشیں رضی اللہ تعالی عنہا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وت آئی جنازہ وانینت، وت آئی جنازہ وانینت اور بقیع قبرستان مدینہ منورہ آئی قبر۔ تو ای ڈولا بی بی زینب رضی اللہ تعالی عنہا ای عظیم زندگی یا مختصراً یا سیام بیان کو۔ سیمی مرچی انشاءاللہ آ جنیں آدم کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی زینب چہ رند سانگ کو، ام سلمہ رضی اللہ عنہا۔ ام سلمہ رضی اللہ عنہا۔ ام سلمہ ءِ نام ہند ہے۔ ام سلمہ آئی کنیت ہے، مشہور ہے۔ ام سلمہ آئی نام باز کم مہلوک زانتے۔ ہند بنت ابی امیہ رضی اللہ عنہا۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ ناکوزتک ایں، ابو جہل ہوں ناکوزتک ایں۔ ام سلمہ چکے ہند بنت ابی امیہ۔ ابو امیہ آئی پت بنو مخزوم ایں، بنو مخزوم ایں، قریش خاندان ایں۔ سکیں یعنی سخی مردمے آ۔ سکیں سخی مردمے۔ گوشی سفر وقتی کہ درات، آئی لقب اش کہ زاد الرکب۔ زاد الرکب معنی ہمشیں کہ اے مسافرانی توشگیں، مسافرانی توشگیں۔ یعنی ہر وقتی کہ ابو امیہ، یعنی ام سلمہ رضی اللہ تعالی عنہ پت وقتی کہ اے قافلہ درات، گڑا ہرچ قافلہ مردمانی درستینانی خرچ، سفر روگ آئیگ درو ہمش سرا ایں۔ درو ہمش سرا ایں۔ یعنی ہمیں ڈول سخی ایں، دگر نیشت گڑا۔ تو ہمیں ڈولا آئی لقب ہمیں ڈول مشہور بی کہ زاد الرکب، یعنی مسافرانی توشگیں۔ حتی کہ حج کفر حالتا وفات بی، کفر حالتا وفات بی۔ حج ہر روچ 10 اشتر کشتا پہ حاجیانی واسطہ۔ ہرچی کہ حج ٹائم بیتا، ہر روچ 10 اشتر۔ یعنی تاجرے بیتا، بلاہیں مالدارے۔ تو ام سلمہ رضی اللہ تعالی عنہا کہ ہستیں ابو امیہ چکیں اور ابو امیہ کہ ہستیں مکہ قبر بیت اور مسلمان نہ بیت۔ مسلمان نہ بیت۔ باوجود انچو نیکیا، انچو خیرات آ چیزا، بلے وقتی کفر حالت مردم وفات بی، آئی درستیں اے عمل قبول نہ با۔ اے عمل آئی نیکی درو اللہ کرا قبول نہ با۔ تو ام سلمہ رضی اللہ تعالی عنہا آئی لقب انچو کہ مشہور معروف ایں ام سلمہ، اور مات نام بی بی عاتکہ الکنانیہ۔ ام سلمہ رضی اللہ عنہا پیسرگیں آئی لوگ واجہ ابو سلمہ ایں۔ ابو سلمہ رضی اللہ عنہ، اہوں عظیم صحابی۔ ابو سلمہ ایشی نام یک برے پیسرا ما گوست پیسرگیں دورا ایں۔ کسی اگاں یاد ایں۔ ابو سلمہ یعنی ام سلمہ پیسرگیں لوگ واجہ، پیسرگیں سانگ ابو سلمہ۔ تو عبداللہ ابن عبدالاسد ای نام ایں، ابو سلمہ مشہور ایں۔ کئے زانتے بریں تعریف؟ واجہ تریزتک ایں، واجہ تریزتک ایں۔ یعنی پت، ایشی مات ابو سلمہ واجہ پت کوہار ایں، تریزتک۔ ہمیں پیم واجہ برات ایں ہوں یک حسابے۔ چتو برات ایں؟ شیر مچیا۔ واجہ یک جاگہ شیر متکا کسانیا، برات ایں ہوں اور تریزتک ایں ہوں۔ تو ابو سلمہ رضی اللہ تعالی عنہ ہما اولی مہاجران ایں۔ ام سلمہ، ابو سلمہ دوئینا اولی ہجرت حبشہ نیمگا کو۔ اولی ہجرت مہاجرت۔ یعنی ہجرت ایک بلاہیں شرف ایں، بلاہیں مقام ایں چونائیا۔ اور پدا سابقین الاولین ایں۔ سابقین اولین ہم اولی مسلمانان ایں اور اولی ہجرت ہم کتا۔ اور پدا ام سلمہ رضی اللہ تعالی عنہا ہوں اولی مسلمانانی جنیں آدمانی توکا کہ آ مدینہ ءَ شت۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہ۔ وقتی کہ ابو سلمہ رضی اللہ عنہ او وفات بی، ام سلمہ رضی اللہ تعالی عنہ ہمیں حدیث راوی ایں، وت بیان کا چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ واجہ فرمائیں، ما من مسلم، ہر یک مسلمانے کہ آئیا مصیبتے رسیت، آئیا مصیبتے رسیت، ہر مسلمانے آئیا مصیبتے رسیت اور آئیا انا للہ و انا الیہ راجعون گوش، اور پدا گوشتے، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منها۔ تو اللہ جل جلالہ وقتی کہ ای بگوشیت یک مسلمانے ہر وڑے آئیا مصیبتے کپتا، ما شما درو اے چیز مصیبت ہر کس سرا کئیت، اے چیز ما یاد بکنے بایدے۔ ہر یک مسلمانے آئی سرا مصیبتے کپیت، آ ای ڈول بگوشی، انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منها۔ ای دعا بوانی۔ تو اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی آئیے مصیبتا دیر کا اور آئیا شتریں بدلہ دانشی۔ یہ حدیث صحیح مسلم حدیث ہے۔ ام سلمہ اشی بیان کنوکے۔ وقتی کہ ابو سلمہ وفات بی، آئی وتی ناکوزتکا ہوں۔ وقتی کہ ابو سلمہ رضی اللہ عنہ وفات بی، گڑا بی بی زینب گوشی، ما ہمیں دعا ونت، ہمیں دعا ونت، انا للہ و انا الیہ راجعون۔ مانا ما شما زانیں، انا للہ، یعنی ما درو کئیگیں؟ اللہ ہے۔ میں مالک کئے؟ اللہ ہے۔ میں خالق پیدا کنو اللہ ہے۔ مارا کیا داشتا؟ اللہ۔ میں سا اللہ ہے حوالہ۔ یعنی ما درو اللہ ہے گئے۔ ہر مسلمانے وتی مصیبت ٹیمبا ہمیں ڈولا آئیے دل اللہ نیمگا متوجہ بی بی۔ اے نہ کہ صرف زبان ءَ گوشی، بلکہ ہما ڈولا اللہ ءِ تقدیر سرا راضی بی۔ شمانا ہمشی کہ اللہ ما، منی مالک توئے، من راضی گاں۔ اے تو منی قسمت ءَ کتا، اے مصیبت آورتا، تئی حکم ءَ چہ اتکا، تئی امر ءَ چہ اتکا۔ اور اے چیزا ما زانے کہ ہچ یک ذرہ دنیا ءَ بغیر اللہ ءِ حکم ءَ چہ نیت۔ مصیبت رو اللہ ءِ حکم ءَ چہ کایا۔ تو یک بندے گوشی کہ انا للہ و انا الیہ راجعون۔ کہ ما درو اللہ ءِ گیں، منی مالک اللہ توئے، اور اے اللہ ما درست تئی نیمگا رویں۔ ہنچو کہ اے مال منی شتا یا اے اولاد شتا یا اے نقصان بیتا، ہنچو ما درست تئی نیمگا رویں۔ یعنی اے عقیدہ اللہ ءِ ربوبیت سرا یا ایمان ہے، اے عقیدہ ہیں۔ اور ہمیشی وتی دلا ہوں دل صدق گوشیت۔ تو اور پدا اے گپا جان دعا کن اللہ کرا لوٹیت کہ اللہ منا اے مصیبتا خیر تریں بدے، شر تریں بدے اشی بدلایا۔ تو اللہ رب العالمین رسول فرمائنت آئیا شر تریں بدلا رسی۔ ام سلمہ رضی اللہ عنہا گوشی کہ وقتی کہ لوگ واجہ منی وفات بی، ابو سلمہ، گڑا ما ہمیں دعا ونت۔ بلے من نے ہمیں ذہنا داشت کہ منا اے ایمان کہ ضرور اللہ اشی بدلا داں۔ ایشانی ایمان ہے، بیچارے صحابیانی۔ من ضرور آئی بدلہ رسی، بلے من نے ہمیں چین کت کہ ابو سلمہ بدلہ کئے بیت کن۔ پرچی کہ آ یک عظیم صحابی بیتا، ناکوزت بیتا، سک دوست بیتا، اولی ہمسفر بیتا ہجرتاں۔ تو اشی بدلہ نی کئے بیت کن بارے؟ گڑا آئی بدلہ کئے بیت؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ یعنی وقتی کہ مومن اے دعا یا بوانی تو یقین بکن، باور بکن اور دل صدق اللہ سرا توکل بکن اور اللہ اے آورتگیں مصیبت سرا دل گران مبی، پریشانی وکے بلے ناراض مبی۔ دعا مدن، نعوذ باللہ۔ اللہ حکمتاں گوشی کہ اللہ حکیم ذات ہے، ضرور آئیا خیر ہستیں۔ منا اے نقصان رستہ خیر ہے، بغیر چہ نزانانی۔ تو اللہ تعالیٰ یہ بدلہ دا۔ تو بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بدلہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم صورتا رسید۔ 4 ہجریہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم واجہ بی بی ام سلمہ نکاح کو۔ بی بی ام سلمہ رضی اللہ عنہا ہجرت ہوں عجیب ہے۔ بی بی ام سلمہ پیسرگیں مردیں آجمہ سانگا چہ چار چک ہوں ہستیں۔ یکے نام سلمہ اور یکے نام عمر، یکے نام درہ، یکے نام زینب۔ یہ چار، دو بچکاں، دو جنکاں بی بی سلمہ پیسرگیں سانگا چہ۔ تو سلمہ یہ چک، یہ ہما صحابی ہیں، یہ ہما عظیم حدیث بیان کنوں کہ راوی ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے سلمہ، تو راستیں دستا بر، کل بیمینک، کل مما یلیک، کل بسم اللہ۔ یعنی وہ اللہ ناما دیما وتیگا بر اور راستہ بر۔ تو یہ حدیث راوی ہیں۔ تو بی بی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ 4 ہجری ہنچو کہ من گوا سانگ بیت۔ آئی ہجرت وقتی کہ کو، ہجرت عجیب ہیں۔ ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آ پیسرا شد۔ تو وقتی کہ ہجرت ٹیم بیت، ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ خاندان، پت نیمگا ابو امیہ خاندان یات، ام سلمہ اش نیشت۔ شما تر روگا نیلے، تو کجا روے؟ تر روگا نیلے۔ پچ گش ام سلمہ چہ ابو سلمہ۔ اور ہمیں پہ چک آئیے ابو سلمہ خاندانا، مردین خاندانا، ہما مردم برت کہ چوک مئیگیں، چوک کہ شما پاک گئے، سواری شما پاک گئے، دروگ نشت۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہ گوشی، ما سک باز دیر ہمیں شتاں ڈنا نشتاں، گریت، سال یا تا کہ روایتاں دوگا است، ما ہمیں ڈولا گریت و پریشان بیتاں کہ منا ہجرت کنگا نیلاں۔ اور آخریا گوشی بزگش بی، گوشی بلے کہ روتے۔ گڑا گوشی ما ایوکا ہشتر زو، وتی چوک زو، ما ایوکا رہادہ گپتاں۔ تو راہا تنعیم جاگہ رسیت، ہمدا کہ مسجد عائشہ ایں، ہمیں جاگہ رسیت ہجرت واسطہ۔ گڑا ہمدا یک صحابی کہ رندا مسلمان بی، آ ٹیما کافری ات، ہمشی ءَ دیت، جست کو تو کجا روگا ئے؟ شی ما روگا مدینہ ہجرت کنگا۔ شی ایوکا روگا؟ شی ہاو۔ شی بیا من ترا گڑا رسیناں۔ چو بیت نہ کاں کہ تئی ڈولے مردمے ایوکا بروتیں۔ انچو راہا مدینہ مکہ سک دیراں۔ تو انچو راہا ایوکا بروتیں۔ گڑا ہمیں صحابی رضی اللہ عنہ طلحہ غالباً، تو آئی ءَ زرتاں کہ آورتی مدینہ رسینتی اور پدا واپس شو۔ تو بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ اشی ڈولے حیادار عظیم مردم گوشی ما نیتا۔ سجے سفر منی ہمراہ بیتا۔ وقتی کہ من ہشتر منا سواری کتا، وقتی کہ جاگے منزل بیتا، وت شتا، ہشتری جوکیتا یا کریا شتا، ما ایرت کگاں دم کتا۔ اور پدا ہمیں ڈولتا کہ ما مدینہ رستگیں۔ تو یعنی اے عربانی توکا اے چیز بیتا کہ یک جنیں آدمے ایوکا سفر آئیں، ایوکا سفر آئی واسطہ شر نہیں۔ چم واسطہ اگرچہ آ کافری آ اور ام سلمہ مسلمانی آ، آگے اللہ دشمن آ، بلے پدا ہم آہانی توکا اے اخلاق اور اے عادات و اے آداب بیتگاں کہ آہاں جنیں آدم خیال کتا۔ تو ام سلمہ رضی اللہ تعالی عنہ ہمیں ڈولا ہجرت کو اور آخری وفاتی ام سلمہ رضی اللہ تعالی عنہا 61 ہجریہ بیتا۔ 61 ہجریہ ام المؤمنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا وفات تا۔ اور اے واجہ لوگیانی توکا آخری لوگی کہ وفات بیتا۔ آخری لوگیں 61 ہجریہ وفات بیتا۔ تو اے مختصراً بی بیان حالات زندگی ہیں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی مارا ہم ہمیں مسلمانانی وڑا بکناتے اور ہمیں راہ و راہبند روگ توفیق بدیا۔ اور اشانی بابت ہچو کہ اللہ رب العالمین فرمائنی قرآن مجید تہا کہ صحابہ ہرچی کہ ہستا، وقتے کہ آ شتگاں، مومن ہما ہیں کہ ای صحابیانی واسطہ دعا کا، مغفرت دعایا کا۔ اے نہیں کہ آہان دلانی سرا زہر بیت، نفرت کا، نہ، بلکہ صحابہ کرامن درستانی گوما محبت کنگ ضروری ہیں اور آہان واسطہ دعا مغفرت کنگ لوٹی۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔